آئی ءَ پدا مئے فنکار کہ استا، آہانی ہم نمائندہ ایں، آ نمائندگی کنگا ایں، تو لازم ایشی ذمہ داری ہم باز ایں، تو اے بابت ءَ گیشیں گپ جنیں۔ شرپداراں، دگہ ما آرٹسٹ کمپیئر گوما ساڑی انت، میر بہرام بلوچ۔ میر بہرام صاحب، وش اتک مراگش ءَ۔ وش نام بہ طبیعت جوڑ ایں؟ منتوار۔ میر بہرام بلوچ ہم ریڈیو ءَ کمپیئر، ٹی وی ءَ، او پدا وتی کمپیئرانی نمائندہ، او ادے آرٹ فن ءَ گوں ہر وڑیں پروگراماں گوں ہواریں گوں، تو لازم ادے آرٹسٹانی بابت ءَ مارا گیشتریں سرپدی دیاں۔ جی، بندات ءَ ما ہر بگٹی تئی نیمگ ءَ رویں۔ آرٹ فن یک معاشرہ ءِ خوبصورتی ءَ۔ جی سر۔ لازم معاشرہ ءِ توکا ہر چیزے کہ پدر بی، لٹریچر ءِ زمرہ دیما کیت۔ جی۔ لٹریچر ءِ آروک کیا ہما کارست ءَ، کارست شیم کہ میوزیشن شکل ءَ بوت کناں۔ جی۔ یا ڈرامہ آرٹسٹ بوت کناں، یا کجام بھی فنکارے، کجام بھی فیلڈ بھی۔ تو مجموعی طور ءَ بلوچستان ءِ اور خاص کر کوئٹہ ءِ آرٹسٹانی حوالہ چیزے گپ جنیں۔ ہاں سر، باز مہربانی شوئے سنگتانی، شوئے باز مہربانی شا لوٹیں تمر۔ اصل ءَ مسئلہ اش کہ آرٹسٹ، مار گوں بلوچستان ءِ بدبختی ایں کہ بلوچستان ءَ آرٹسٹ ءِ کوئی یکے تو قدر نیست ایں۔ جی۔ ٹھیک ہے نا؟ دومی اش کہ مار گوں آرٹسٹ کلیئر نیا۔ مرشی بانگا کسے شروع اش میں مردمانی آرٹسٹانی خدمت بیتا، جیسے مرید بلیدی بیتا، جاڑوک بیتا، ستار بیتا، براہوئی زبان ءِ ہمارے بابل جان بیتا، یا مثال بشیر بلوچ بیتا، اختر چنال صاحب۔ جی، جی۔ اے مطلب فنکار آں۔ ہاں۔ ٹھیک ہے نا، آرٹسٹ تو ایشان گوشت کنے۔ ہاں۔ مرشی بانگا سوشل میڈیا دور ایں، ہر بانگا ہر مردمے رو، 2000، 3000 یا گانا ریکارڈ کا کھے، پدا کلیم کا کہ ما آرٹسٹ آں۔ ہاں۔ تو ما اے ٹائم تو ما بہرام صاحب کو سک پریشان ہوں۔ ہاں۔ یکی مارے انڈومنٹ فنڈ میں چلے، ما یا مار کشتا۔ ٹھیک ہے نا، ہر مردمے فنکار ایں، بارے گندے، یا منسٹر سر گانا ہے گوشی، ہاں۔ ہما منسٹر ڈائریکٹ فون کا سیکرٹری ہے۔ اچھا۔ تو مطلب ما وقت حیران ہوں کو فنکار کہیں۔ کہیں۔ مطلب عوام ءِ دیما ظاہر ایں، ہاں۔ ریڈیو اسٹیشن ءِ دیما ظاہر ایں، ہاں۔ ٹی وی ءِ دیما ظاہر ایں، کل در مخلوق ءِ دیما ظاہر ایں۔ ہاں۔ لیکن ما مخلوق ما وت پریشان ہوں ہاں۔ کہ فنکار چے ما چی حساب ءَ ما چی تعریف ءَ کنوں۔ جی۔ فنکار گن آرٹسٹ گلوکار ءِ حوالہ مطلب گپ جناں ہاں۔ کہ گلوکار یک کمنگے کہ مطلب میوزک یک ایجوکیشن ہے۔ ہاں۔ پیش ءَ تو سکھے، ہاں۔ ہاں، یا رند ءَ تو دی کلچر خدمت کنے، تو دی زبان خدمت کنے، تو دی ہر چیز کنے نا۔ نی مثال کے طور پر میں تک سائیں مثال دینی، میں اسکول ءَ مک پڑھ گا ہوں۔ ہاں۔ ایف ایس سی ءَ بعد ما کچی پکی دوسری، جیسے کہ مثال کے تو ایف ایس سی تک کھائے، ہاں۔ آئی ءَ رند تو ڈیسائیڈ کنے، ما فوک چے ما ٹیچر باں، ما میڈیکل ءَ رواں، میڈیکل ءَ رواں، ما انجینئر رواں، تو ایف ایس سی تی مسٹ ہے۔ ہاں، مسٹ ہے۔ میں لشکر پرے پاج کہ تو اسی ما ہیرو۔ ہاں۔ مار، مطلب مار گو ایک تو انسٹیٹیوٹ نے، مار گو ادارہ نے است۔ ہاں۔ سکھ واسطہ اگر کمے بازے میں سینئر مردم استا ما سکھ، مخلوقاں سکھی نا۔ ہاں۔ تو بلے مجموعی طور صورتحال چی ایں آرٹسٹانی حوالہ، آہانی زند، آہانی تکلیف، آہانی معاملات، پرچہ کہ ساری ریڈیو، ٹی وی دو بنیادی ادارہ بوتگاں کہ جی۔ پروگرام بوتا۔ تو جی۔ ای ادارہ توکا ریڈیو ہم ہمت کنگا، ٹی وی آوڑے سلسلہ نیست۔ جی، جی، تو جی۔ مجموعی طور آرٹسٹانی بابت سر، اصل مسئلہ شے کہ ٹی وی اسٹیشن، ریڈیو تو کون ہے، مطلب ہاں۔ پرانا میں بزرگاں کل درا ہرچی کہ فنکار بھی تو ہم ہمیں دش پیدا بھی۔ ہاں۔ ناڑ سر کنے، سنگ مکران ءَ کنے، رخشان ءَ کنے، نرسری بھی بوتا، ریڈیو۔ براہوئی زبان ءَ، کل نرسری میں اے بیتا۔ ہاں۔ پدا کہ ٹی وی آتکا، ہاں۔ ٹی وی ءَ کل ءَ مین وجہ تباہ بی گئے، میں وتوں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ وجہ ایشی کہ میں ایشی گرانٹ منظور ءَ باقاعدہ ریکارڈنگ بی گئے تھا، ہر چیز بی گئے تھا۔ اے چے کنگے تھا، مثال یہ فنکار عارف بگٹی میں لوٹائے نا، ہاں۔ بھائی عارف بگٹی ہونا لکھ روپے دے گی۔ ہاں۔ یہ الٹرنیٹ میں پٹا۔ ہاں۔ کہ بھائی عارف جاگہ میں فنکار براں، وہ 5000 والا پٹا۔ ہاں۔ باقی زراں وت وراں۔ ٹھیک ہے، تو ہمیں وجہ سے میں ٹی وی برباد بیتا۔ ہاں۔ نہیں، ہمیں پنجاب ءَ ٹی وی چل لگے، ہمیں پی ٹی وی ہوم ہے، پی ٹی وی ہے، سندھ ءَ چل لگے، کے پی کے ءَ چل لگے، بلوچستان تباہ ہیں۔ بلوچستان کیا تباہ کو؟ ما وت کتا۔ وت کتا، وت ذمہ دار۔ میں مردم کے سینئر نشتگا، ہما ہاں وت تباہ کتا۔ ہاں۔ کرپشن ہے بنیادا، پیسہ نہیں ورگ، پروڈیوسر نہیں نیم نیم آرٹسٹ آنگو۔ ٹھیک ہے نا؟ تو ظاہر تو آرٹسٹ نیم گرے تو آرٹسٹ پٹ رند کجا کھلی؟ ہما تو گڑا تو ظاہر ہے ہما برباد کنت گڑا نا۔ تو مار کو فنکار میں پریشان ہاں سر۔ ما وت ہما کہ جینون فنکار ہاں، ہما وت حیران ہاں کو یار مار ہمکر باز بیت کو ما وت پریشان بھی ہوں۔ ما وت یلا کناں بلندے۔ تو چیز ہے۔ جی شرپداراں، ما گیشیں جست کنیں وتی مہماناں، لازم آرٹسٹ فنکارانی بابت ءَ، آرٹ ءِ بابت ءَ گپ بوگ ءَ ایں، بلے آرٹ فن کجا بھی شعبہ بھی آئی وتی ارزش است۔ پدا من گوشاں کہ لٹریچر، کلچر ءِ بنیادی چیزاں، اے دوستی و براہندگی تالان کناں، ایشی ءَ چہ مہر ودی بی، ایشی ءَ توک ءَ مردم سرور و تسکین رسی، وشی رسی۔ بایدیں آرٹ فن ءِ حوالہ سرکاری ادارہ باں یا در سرکاری ادارہ باں، بایدیں ایشانی بوسٹ اپ بکناں، ایشاں کمک بکناں، اخلاقی حوالہ مدد بکناں، تو اے بابت ءَ گیشیں بجنیں۔ جی بہرام صاحب، انچو کہ آرٹسٹ و فنکارانی تو آرگنائزیشن ہم ہوارے گوں، ادا گندگا ہے، آرٹس کونسل بھی یا ریڈیو ٹی وی بھی، مجموعی طور ءَ بلوچستان سطح آرٹسٹ فنکار و آرٹ ءِ معاملات چہ وڑاں تئی خیال؟ زاہد دشتی، منتوار شم ڈاکٹر صاحب کہ شما یک شریں موضوع آرتا اور انو سچویشن ءِ تہا بلوچستان ءِ تہا خاص طور کہ عارف بگٹی گپاں جتا ہے نا، ما سیکنڈ کنی اور آر مر کوشش کنی کہ ریپیٹ مکنی۔ لیکن سچویشن تو آرا کہ ما انگلش لفظ نے آئیڈیل تو آرا گوشت نہ کنی۔ ٹھیک ہے نا، کہ ما بگش یک شرے آئے کہ ما زندے تہا گوازینگا ہے۔ انچو کہ دنیا ءِ تہا اولی کہ موڈ آف کمیونیکیشن بوتا، چے گوشنتے ریڈیو ءِ، تے دنیا ءِ تہا اولی کمیونیکیشن ءِ طریقہ ہوتے ریڈیو ءِ طریقہ ہوتے، ٹھیک ہے نا؟ اور ریڈیو کنچو ما کوئٹہ سینٹر انٹر با ما گندے دیوارانی سرا ہمے آباد و اجداد تو گوشت کنے، کمپیئر با، گلوکار با، ڈرامہ آرٹسٹ با، درستیں فوٹو لگتگ۔ چے وجہ آ یک نامی بوتگ۔ تو ہنونی دورا تو گندگا ہے، نہ ٹی وی ءِ تہا وڑی ڈرامہ جوڑ بوگا ہے، نہ میوزیکل پروگرام بوگا ہے، نہ ریڈیو پاکستان تو ادا کوشش کرے، لیکن آ وڑا بوگا نہیں ہے۔ تو ہمیشی صورت تا گورنمنٹ آف بلوچستان ءَ یک انویسٹمنٹ فنڈ جوڑ کرتا، اور انویسٹمنٹ فنڈ جوڑ کرنے کے مقصد ہمیشہ کہ اے فنکارانا اما، ہم انگلش لفظ کہ امپاور بکنا۔ آئینا اما مرد کمک نزوری چیزے ہستی نا کہ میوزک ءِ تہا بھئی آرا ما بلوٹا ہم بھئی انچو کہ انو عارف بگٹی سرا شتر گپ جتکا، ادارہ ثقافت تا کلاسز بوئے میوزک آنی واسطہ کہ کسے سکگ لوٹی۔ لیکن بلا بلا ہے نام ادا بوتگا، بشیر بلوچ وڑی نام بوتگا، ٹھیک ہے، فیض محمد، ناکو فیض محمد شدا آتا۔ اور چے گوشنتے، کمپیئران تو گپا بجنے، مطلب، آئی تبی بشیر بلوچ صاحب کہ ریڈیو پاک جندے بوتا، عطا شاد بوتا، حکیم بلوچ صاحب بوتا، مئے والد صاحب باز بوتگا۔ لیکن آیا ایشرا وتی سیکنڈ جاب آئینی بوتگا، یعنی فرسٹ جاب نہ بوتا۔ صحیح ہے۔ اور خاص طور کہ تو زبان ءِ سرا تو گپ بجنے، شا ریڈیو پاکستان یا فیڈرل تو بزور ہے، یا ریڈیو پاکستان اور پی ٹی وی بی بی یا انفارمیشن ڈپارٹمنٹ بی کہ وقت اولس چاپ بوتا، وفاق کار کرتا، ای کار امر منگ بوتی۔ ٹھیک ہے، اب منی خیال ءَ صوبائی لیول ءَ آنا زبان ءِ سرا وڑا کار آیا۔ نہ فنکارانا امپاور کنگ ءِ واسطہ، فنکارانی اڑ و جنجال حل کنگ ءِ واسطہ، انچو کہ بگٹی صاحب کو کہ بھئی منسٹر صاحب فون کر، ایشرا پچارے، منی مردمے۔ چلو ٹھیک ہے، یک حد ہم ایشرا وڑا مننا کہ پاکستان ءِ کلچر و سفارش ءِ یک نامز ہستا۔ لیکن ہما منسٹر صاحب را بگو سر تو ایشانا وتی علاقے ءِ حوالے ءَ تو ایشانا اودا امپاور پکا، تئی کرا کروڑا روپیہ فنڈ ہستے، تو آئی تا اودا پکا، آئینا اسٹوڈیو شر کن بدے، آئینا اکیڈمی شر کن بدے، آئینا کلب آنی تا انوالو پکنتے، تو آ چیزاں تک ما حل پکنا۔ لیکن آ حل کنگا نیا، آ درست پریشر ءَ گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگا، پدا کلچر ڈپارٹمنٹ ءِ نیمگا کارگا۔ امانی جند ءِ بگٹی صاحب ءَ را خیال ءَ چارمی پنچمی سال ءِ تو ممبر ہے۔ جی سر، 8 سال بھی۔ 8 سال بھی، ٹھیک ہے نا۔ منی اے انو اولی سال پورا تھی۔ من کہ اودا شتو، مطلب، ہمیں آئیڈیاز دگرے تا، ہمیں گولز دگرے تا کہ ہمیں کو بھئی یہ کہ فنڈ آ اے بچے نہیں۔ آئینی انویسٹمنٹ فنڈ ہیلتھ کارڈ ءِ صورت ءَ بوت پکنتے، بازیں فنکار پرچہ گلوکار، فنکار تو پاکستان لیول ءَ گندے، آ وتی زندہ ہمیشہ را دینتے۔ تنا وقت کہ ہوش کنا کہ بھئی آئی زہگارا جاب نے، یا آرا وتی گیسے نے، یا آرا وتی چار دیواری نے، آرا کوئی جاب نیستے، آئی سرا بھی کار کنگ بی بی۔ لیکن مرچی کہ ہمائی 1.5 سال کہ ہمارا پورا بوتا، دگہ آؤ کہ 6 ماہ پش کپتا، اما تنگسی ہمادا کہ شروع کرتا نا زیرو ایسا۔ ما ایز اے ممبر گپاں، مطلب، مانو بگٹی صاحب ءِ، آفتاب جبل صاحب ءِ، آ دگہ ہمے سنگت ءَ، درس نا، ٹھیک ہے نا؟ آ اے گلوکار ءَ، ڈول و چاپ والی یعنی منی خیال ءَ ما ہما سفر ءَ شدا شروع کرتا، ما ہمودا شتاتگا اور ہمے جندے ساتھی، سنگت ساتھی نہ لوٹا کہ آ دگہ آڑ و جنجالاں ما حل باز بکناں۔ جوان، اہمیں نقطہ دیما آگا ہیں۔ مئے یک چاروکی ہمے جستائیں کہ بہرام، سوری، عارف بگٹی منا دوست بھی آئی آواز، بلے ما یہ زان لوٹیں کہ اے شعبہ ہا چون اتکا، وتی ہما گلوکاری سفر بابتا کیا چے اثر بوتا یا استاد کے بوتا، او وتی سفر بابتا مارا سرپدی۔ ہاں جی سر، جی سر، اصل ہما ایسے کہ ما شروع آ شگے تو مطلب 94 آ، 94۔ 94، بالکل۔ ما کسے چو شوق آتکا، ما یک مردمے کسا یہ سروز جت۔ تو ڈگارانی سرا ہودا۔ تو ہاں، علاقہ ہے۔ تو ما سروز ءَ گانا ہے چو گنگنائیں تھا نا۔ تو من دیتا بھائی، ما تو بھائی گلوکار ہیں۔ پدا ما اولی بار گت جتا میں جی بات ہے مستانی۔ جی بات ہے مستانی گانا ہے کسے ما باز فنکار دومی دے گشتا۔ 94 ما ہمیں گانا اولی گشتا۔ تو ہمودا جا دو سے دومی گانا تھا ہمارے سینئر میں فنکار دے سکتا۔ بوستان میں علاقہ فنکار ہستے ہیں، استاد بوستان ہیں۔ اور سبز علی بگٹی ہستیں، آ بھی مئے گلوکارے، آئی پشت زہرو بیتا، مطلب مئے ایک سلسلہ چل لگے ہوتا جنا۔ تو ما 94 کہ شروع کو، 94 رندا ما ٹی وی آ، ما اولی بار اتکو میں جی بات ہے مستانی گانا جتا۔ تو تو آئی رندا سر گوشگا گڑو پدا ما دیما آہستہ آہستہ روان بیتا۔ پدا مئے لوگ طرفا منا کمڑو مسئلہ مسائل بیتگا، والد صاحبہ کہ بھئی تو چی کارے شروع کو نا؟ ہاں، اے ہمیں مستریں مسئلہ ہمیش۔ شوق کے تو بہرحال، پدا کنٹینیو بیتا۔ الحمدللہ پدا ما گانا باز گوشتا، تقریباً 100 زیادہ، 130 پشتا مئی البم آ۔ تو بلوچ قوم آ، بلوچ راجا مر مہر داتا، محبت داتا، عزت داتا۔